نعرہ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دشمن تلانات، پاک امام زمانہ سرکار دے دشمن تلانات، پاک مخدوم حسین معظم حسین ڈکھے پاسے علی سین دے دشمن قاتل تلانات، بارے دیگر بلند صلوات پڑھو، اللہ صلی علی محمد. مولا تھوڑے مقدس مقام تے ٹر رہا قبول فرماؤ. پاک حسین دی پاک اماں بھائی دا پور خلوص اہتمام بارواں شہنشاہ سخی اپنے دربار وچ قبول فرما. ای مجلس پاک وچ کوئی بی بی دازہ دار اگر بیمار بیٹھے مولا صحت عطا فرما، کوئی بے اولاد بیٹھے مولا حیاتیاں لے بچڑے عطا فرما. بالکل مختصر جی نوکری، ہمارے بعد بی بی دے عظیم مدا خان تشریف فرمائے. جی واہ، مالک چوڑا دی عزت دا واسطہ ہی، مولا عباس شہنشاہ دے کٹے ہوئے بازواں دا واسطہ ہی، اگے بھی دعا منگئیے مجلس پا کے جی قزادار بیمار بیٹھے مولا صحت عطا. میں نوکری ترائے یا چار شیر منقبت دے قصیدے دے ایک اد بند ڈو مصرے وین دے میری نوکری تمام. میں زوار صاحب اگے ڈھیر دیر دے بیٹھن، میں انہاں کولی دعا گننی، تہاڈے کولی دعا گننی، ایک بواز بلند سلوات پڑھو، میں نوکری شروع کروں. تو سچیں نے او کیا دیندا ہے تو سوچے نئے او کیا دیندا ہے اون دا جھولا شفا دیندا ہے تو سوچے نئے او کیا دیندا ہے اون دا جھولا شفا دیندا ہے. بسم اللہ سہی منو سلوا جنت دے کھانے دا نام ہے. توجہ میرے پاس ہے بابا. منو سلوا جنت دے کھانے دا نام ہے. اللہ ہر آزادار کو جنت چے کھانا نصیب فرماوے. میں امام حسین دی عظمت دا پہلا شعر پڑھنا چاہنا. ایند لنگر یگو با خدا منو سلوا دی اوقات کیا، منو سلوا دی اوقات کیا، دو جہاں دے مریضو سنو ایندا لنگر شفا دیندا ہے. ہاتھ بلند ہوئے نا حیدری. بغیر تشریح دے کئی سطر دی میں تشریح نہیں کرنی، تاکہ دو شیر پڑھ گنا. ای سطر دی ایو کچھ تشریح ہے جڑے ہن تائیں کربلا نہیں گئے. مولا جلدی کربلا دکھاوے. جڑے تھی آئیں انہاں دا حق بندا ہے، صرف میرے لفظاں دی تصدیق و تائید کر چھڑے سن. میں سطر کیڑی پڑھیے. ایندا جگ تے کوئی ثانی نہیں، عرش اعظم ہے ایندی زمین، عرش اعظم ہے ایندی زمین، ایندی نگری چ جیڑا وجے او کو جنت بھلا دے دا. حیدری بسم اللہ بابا، بسم اللہ بابا، نوکر بابا، نوکر بابا. ایندی نگری چ جیڑا وجے، اچھا
نوکر بابا زوار صاحب دا حکم شیر پورا نوکر بابا این دا جگتا ہے کوئی ثانی نہیں عرش آزم ہے این دی زمین عرش آزم ہے این دی زمین این دی نگری چ جیڑا ونے اوپو جنت بھولا رے دائے اللہ جیو بابا تو آنے بچنا جی میں دوار جی ترائے شہر بچ گئن شہر بچ گئن سات لیکن ترائے شہر یو جن بچ گئن جیرے میں سید انتظار حسین شاہ دے روح دی غذا بچ گئن دوار صاحب اے شہر میں مجلس تو ہٹ کے بھی پڑھ دا میں مانو تو دا سا اے جڑے شہر پڑھ دا پیا اے میں مجلس تو ہٹ کے میں کلہ ہوں ماں گڑی چوں ماں اے امام حسین دی عظمت دے میں شیر پڑھ دارا نا اترائے شیر پڑھ دے نا اے شیر کیڑا ہے دین ایندہ شریعت ایندی نانے والی طبیعت ایندی نانے والی طبیعت ایندی جیندہ ہیک بچڑا ناوی ہوئے اوکو سات بچڑے چارے نا لبائے بلا حیدری اے سارے نبیان دی لاج ایندہ کربل ہے کعبے دا حج ایندہ کربل ہے کعبے دا حج ساری دنیا ہے روشن ہوں دی جڑا دیوہ بجھا رہے دا جنجیو بابا حیدری اسے شیر واسطے میں منقبت لوار جی شروع کی تھی پھائی جان کرداری صاحب اسے شیر واسطے میں یاو اسے شیر واسطے صرف جیڑا بسم اللہ تو بعد گھار پڑھ دینا نظر اللہ نیاز حسین وہ بندہ سار چاہوے جیڑا ایمے روٹی کو شروع تھی بسم اللہ ہی نہیں پڑھ دا میری کوئی گارنٹی نہیں جیڑا بسم اللہ تو بعد آ دینا نظر اللہ نیاز حسین او بندہ اپنے منہ تے ہاتھ ہی دے باوے سیدہ تا نوادہ پیا کرے نا او بندہ مجبور تھی کہ امام حسین دے ذکر چلے سی امام حسین دی عظمت دا شیر کیڑا ہے ایندہ لنگر جو چل دا پیا ہے تہو زمانہ اے پل دا پیا ہے تہو زمانہ اے پل دا پیا ہے باب آدم دی اولاد کو میڈا مولا غذا دے دا ہے بسم اللہ صاحب بسم اللہ صاحب خود پڑھ گدائے لکھاں سنا حسین دی بھائی اسنین مجلس کرائیے اسا مجلس تے آئے آئے تو سا مجلس سنیے اتو گھن کے کیا مننے دعا ہے تھوا کنے دی پائی عظیم ما حسین دی بسم اللہ حسین جوانی امان دعا ہے تھوا کنے دی پائی عظیم ما حسین دی بلال بھئی ایک شیر پڑھ دا بندم لیکن ایک شیر پڑھ دا شیر ایڈی روحانیہ تعالی پڑھ دا
علماں دے درمیان کنا میں رات 3 بجے وی یہ شعر پڑھنا ستے ہوئے بندے امام حسین دی حربت تے تے امام حسین دی کریمی تے رو پوندے ہر بندہ جاندا ہے جناب حور مولا حسن بادشاہ اور مولا حسین بادشاہ دی دعا دا جمع ہو جدا ڈامی دی رات ایو حور مولا دے خیمے چا کے آدے مولا معافی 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 شہنشاہ مظلوم کربلا فرمائے حسن تے میری دنیا تے خصوص ہک دعا ہے تو ولا ولا نہ معافی مانگ اے حر مرا بھرا ہے تو اے حشر دی کچہر نہیں ہے ہے بارگاہ حسین میں صدقے تھے وہاں جوانیوں میں صدقے تھے وہاں میں صدقے تھے وہاں نوکر بابا حسن تے میری دنیا تے خصوص ایک دعا ہے تو ولا ولا نہ معافی مانگ اے حر مرا بھرا ہے تو اے حشر دی کچہر نہیں ہے بارگاہ حسین میں سچ کہتا ہوں میں سچ کہتا ہوں میں سچ کہتا ہوں اچھا مزہ لے بابا چلو مزہ لے بابا زندگی دا کوئی پتہ نہیں نہ بھول وینے نہ تھک وینے سیدہ مکانی ہے میرا اپنا رومن تے دل لا دے تواڈے آکھے تے بزرگو امام حسین دی کریمی دا ایک شعر سنائی میرا دل لا دے تک اون دی کریمی سناواں جاندے علم تلے روز منتا منے نہ بلا تشبیہ اے مظلوم دا خیمہ اتو جناب حور کو معافی ملی جی بابا جی اچھا مزہ آ لے بابا حسن تے میری دنیا تے خصوص ایک دعا ہے تو ولا ولا نہ معافی مانگ اے حر مرا بھرا ہے تو اے حشر دی کچہر نہیں ہے بارگاہ حسین میں ست کہتے ہیں میں ست کہتی ہوں بی بی مکانہ قبول فرماوے ایک ستار امام مولا غازی شہنشاہ دے کریمی دی پڑھنا چاہنا مختصارا نہ کرے نا نوکری مکیندہ پیا مظلوم دے خیمے چہور کو معافی ملی خیمے دے دروازے تے پہرا مولا عباس دا حور مولا دے قدمہ دے پاس رہ دا ہے مولا عباس نوے ہاتھ ودا کے آدھا کھڑا ہے تو ہن تا آس ہی نہیں رہا تو صاحب مقام ہے جڑے ویلے دسا ڈوائے تو ہر علیہ سلام ہے تیرے کتے ہے بھیجیا رومال ما حسین میں سب کہتے ہیں میں سب کہتے ہیں کیوں قید چھڑے نئے اللہ راسیاں میں صدقے تھا اتھاؤں میرا دل لادے میں تھوڑے جہاں دکھ سناوا جتا بھائی تکی خان چھوڑا ہے ظالم دا دربار مولا باقر دا زخمی بابا
ظالم آکھے وطن تے والوائن تے دیا قیدہ ریائن تھڈا سا برس پیو دے قاتل دے پاسے دے کیا دے کیوں قید چھڑے نئے اللہ راسیانی کیوں بدل دیتا ہی قانون سیدہ دے ظالمہ ہون ڈا آگئے بے وطنا کو کی میں رحمن ہے باج سکو میں صدقے تھی ہاں میں بڑا مطمئنہ میں تیری آنکھی چھنجو دے گی دین گارتائیں تسبیح سیدہ پڑھ سا تیرے حق کی دعا کرے سا آ سیدہ میں اتنا سفر کیتا ہے میرے جگاری چک درد ہے تیرے اگو ہاتھ پیا بننا جتنی دیر پڑھ سا تیری منت نہ کرے سا ہر آزادار دے اگو ہاتھ بات کیا دا پیا اگر مولا دے بار گاچ بیٹھے ہو سرے بھی نہ دو سترہ تے ہائے چکرے پیو دے قاتل دے پاس دے کے سیدہ دے ظالمہ اسا وسن دے قابل نہیں رہے گا سن گال میری ملون غریبا دے ایشام دہارا دیواروں تے میری ماں دے سردہ سردہ خون میں شام کی میں چھوڑا میں صدقے تھے ہاں نوکر بابا میں صدقے تھے ہاں مجال بابا میں صدقے تھے ہاں میں نوکر بابا مجال بابا این شام دیہار ہائے دیواروں تے میری ماں دے سردہ خون ایک بند بھی آپ اپنے بزرگاں دے رانگی چ کچھی دے رانگی چ پڑھ کے اتو وین تے میری نوکری تمام رہائی دا حکم وصول کر کے باقر دا زخمی بابا زندان آئے کوئی آزادار سوال کرے جو مولا پہلا کم کیڑا کیتا ہے میں تئیویں پر درانا بیٹھا رسیاں کھول کے بوسے دینا شامڑی دیا کسنیا تے آدھا بیٹھا اٹھی چھوڑ زندہ وہ میری زخمی امڑی اور تے کو گھن جلدا وطنا تے سیدہ دے پھپے اماں لوٹ واپس مل گئے پا برکا جو لویران جا قبرات او ناگا سا دکھلاوے ہائے وہ غازی کو او دیوے چادر چا ہائے میں صدقے تھے وہاں نوکر بابا میں صدقے تھے وہاں نوکر بابا جوانی امان ہے نوکر بابا مری مجال بابا نوکر بابا بیٹھا رسیاں کھول کے بوسے دے دے خاصہ بسم اللہ وہ میں صدقے تھے سید میں کو واسطہ ہے رہا دیتا ہی اے اللہ میں عباس تے ہاتھ ہے میں کو بی بی دی چادر دا واسطہ دیتا دو سترہ پڑھ دا تیری دھرتی تے اے میں پڑھ دا رہا صرف وی سفر دے دی یہ ستر اے علماء دے درمیان کھڑا میں کو ذکر دی کا سمیں بندہ سا گندہ بیٹھا ہویا میری دو جی ستر سنگی دوست گھار تک روسی رہائی کیمی ہوئی یہ پڑھ دا پیاں ایک سال دے بعد اللہ راسیاں دے بالآخر زیوارا لہے گئے پرہے ارمان آٹھ پہر مسلسل ہاتھوں حالات ویچا پرہے ارمان پرہے ارمان آئے میں صدقے تھے لوکر امان اچھا مجال بابا ایک سال دے بعد اللہ راضیاں دے
بالآخر زوارا لہگایا پر ہے ارمال آتھ پار مسلسل ہاتھوں حالات وچ میں صدقے تے او مرشد زادہ او بسم اللہ میں نوکر با نوکر آس میں نوکر بی بی پوری قبول فرما نوکر با نوکر با میں مجال با ایک سال دے بعد اللہ راضیاں دے بالآخر زیوار لہے گئے پر ہے ارمان آٹھ پار مسلسل ہاتھوں حالات ویچ ہائے ہائے مائے صدقے صدقے تھے نو کرو نو کرو نو کرو مائے صدقے آو نا بابا مجال بابا مجال یہ سطر پڑھ دینا ایک سال دے بعد اللہ راضیاں دے بالآخر زیوار لہ گئے پر ہے ارمان آٹھ پار مسلسل ہاتھوں حالات میں صدقے دے نوکر بابا میں نوکر بابا ایک سال دے بعد اللہ راضیاں دے بالآخر زیوار لہ گئے پر ہے ارمان آٹھ پار مسلسل ہاتھوں حالات وچ ہائے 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 میں صدقے تھیواں پر ہے ارمان آٹھ پار مسلسل ہاتھوں حالات وچ رہ گئے حسنین ریاست مجمع برداشت کرے تاگلیاں صدرہ پر چھوڑا وٹو یا جی بابا اچھا مجالے مجالے یہ صدر پردا میں نوکر بابا ایک سال دباد اللہ راسیاں دے بالآخر زیوارا لہ گایا پر ہے ارمان آٹھ پار مسلسل ہاتھوں حالات وچ پر ہے ارمان پر ہے ارمان ہائے نوکر نوکر بابا نوکر بابا نوکر بابا ایک سال بعد اللہ راضیاں دے بالآخر زیوارا لہ گئے پر ہے ارمان آٹھ پار مسلسل ہاتھوں حالات وچ رہ گئے او زیور تا لہ گئے بی بیاں کو پر کس کڑیا دے پائے گئے ماں دے زخم ہاتھ چم کے تو عابد خاکت ہائے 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 میں صدقے تھے حسنین نوکر میں صدقے تھے نوکر بابا مجال بابا میں صدقے تھے ایک سال دے بعد اللہ راضیاں دے بالآخر زیوارا لہ گئے پر ہے ارمان آٹھ پار مسلسل ہاتھوں حالات وچ ہائے ہائے میں صدقے تھیواں میں صدقے تھی نوکر بابا مجال بابا ہاتھ نہ دے نوکر بابا ایک سال دے بعد اللہ راضیاں دے بالآخر زیوارا لہ گایا پر ہے ارمان
آٹھ بار مسلسل ہاتھوں حالات وچ میں صدقے دے میں صدقے دے جوانیاں مان میں صدقے دے زمان بڑی مزور مجلس میں صدقے تھا نوکری میری تمام ہے مولا دے ذکر دی قسم ہے ہک دا ہک مصرا یقینا میں کو ہسنا ہے نہ کھڑا ہے بے ہک مصرا وین دا پڑھوا ایک سال دے بعد اللہ راسیاں دے بلاخر زیوار اللہ گائے پرہے ارمال آٹھ بار مسلسل ہاتھوں حالات وچ میں سب کے تھا میں سب کے تھا بس ایک کو مصرا وین دا میری نوکری تمام بی بی دے عظیم مدا خان تشریف فرمائیں میں با مستحق سائیں کولی گوار صاحب کول گوار بلا دعا گننا چاہنا میں بلاونا تھکاونا نہ چاہنا یقیناً میرے حق کے سید سردار ہیں میرا خون ہے میں دعا بیٹھا کروں ہکا ستر با سائیں بڑی نوکری پہ ہکا ستر دنیا تو پہلا کہہ دیئے جہاں دے زیور لان تو بعد رات بات گئی دٹھی کائیں ہیں شام دے زندان اچ جہاں بھرا دی قبر تے وعدہ کیتا تے کو جیندہ پتر ملے سا اتھائیں زندان دا ہکو مصرا سنو صرف ہکو مصرا زندان اچ مات پتر کیڑی گل کیتی ہے میں کو علمہ دی قسم ہے میری نوکری تمام تھی ویسے صرف یہ ہکا سطر سنچا پتر دے پاسے دیکھے بی بی دی آواز ہے یہ سجاد مچڑا جھال جگر کو رات نہ رو پائے وطن تے ویندے ہائے جڑ تھی پائے واسط گئے زنجیر لہیندے میں صدقے تھا نوکر ہونا سا نوکر بابا نوکر بابا یا ستر سون ماری نوکری تمام اسے سال اسے چیلم تے کتنے آجائی تے ملکچ میری مجلس پڑھن تو پہلے لوگ میرے گلچ بہی پا کے یہ دو سترہ پڑھ کے پڑھن تو پہلے بھی میں کمو کانڈے دا اے اتنے دار دلیاں سترین سال دے بعد لٹی ہوئی دا پا کے علی دی دی شام دے زندان دے دروازے تے آ کھڑیے یا اچانک مولا سجاد زندان اچ واپس آئے میری سائن پتر دے پاس ڈٹھائے بی بی وائن کر کے آ دیئے زندان تا خالی ہے وطاقہ کو بلے دائے اینا پتھرا کو کیوں والا والا کھڑا بوسے دے دائے سیدہ جا کو پی اما اتھا سر رکھ سمدی آئی اتھا سر رکھ سمدی آئی اتھا سر رکھ زندان تا خالی ہے وٹا کئی کو گلے دائے اینا پتھر کو کیوں والا والا کھڑا پوسے دے دائے سیدہ دکو بھی اما اتھا سار رکھ سمدھی آئی میرا دل ہے نیدے ہائیں اندھے سمن والے تکیے بابے کو دکھیں دے بی بی مکان قبول فرح